بسم الله الرحمن الرحيم اللهم اقم مليك صلواتك عليه وليا وحافظا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وآجل يا يا صل على محمد وآل بیماراں دی شفا یابی واسطے بلان صلوات پڑھو صلی اللہ محمد امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت يا رسول الله نعرہ حیدری يا علی دعاء جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا جو آیا امام زمانہ اپنی بارگاہ وچ منظور فرماوے پانی آنے مجلس دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر توام زاکران دی پڑھائی میں حکیر دی ڈیپٹی شام دی مسافرہ سین منظور فرماوے چھڑے مومن بے اولاد ان اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کر چھڑے مومن کو تکلیف اللہ شفا دے چھتنے مومنین مومنات اس دنیا تو چلے گئے ان کوئی وارثاں لہا یا کوئی بے وارث ہا خصوصاً آج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنن انہاں دے جو بزرگ لویکین چلے گئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لویکین چلے گئے اللہ درجات بلند فرما ساری لکھان دی حکا دعا سارے وارث دا جل ظہور فرما اکھیاں کو زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھے نے سارے نام لیوائے سارے صلوات پڑھو خوش قسمت ہو انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے کیونکہ نبیان دے مشکل کشاد نام علی بادشاہ صرف حکم منو سوچو نہیں سوچیں دا حکم ہے جڑا سمجھے چاندہ ہوئے انہ دے گھر دے نوکران دی سمجھ ملائکہ کو نہیں ہے سن دے بیٹھو کملی دنیا ہے من نہیں تو سوچ نہیں سوچ نہیں تو من نہیں چھیڑا تو ہی کوئی نہ سن دے بیٹھو کعبہ کہندہ گھر ہے اللہ دا ساری کائنات کہیں بنائیے اللہ بنائی کہندے واسطے ہی سی محمد وآل محمد واسطے تھک کے سنو تو میں تھوڑا پڑھ دا تھکے نیوے بیٹھے تو میں تھوڑا جی ہاں لمبا پڑھ چھوڑا استاد جی کائنات دا مالک اللہ جینے واسطے بنائی ہے محمد والے محمد واسطے میں ہی میں جلدی جلدی گزر ویسا اس آسے پاسے نہیں دیکھنا ساری کائنات دا مالک اللہ جائیں واسطے بنائی ہے محمد والے محمد واسطے اچھا چلو میں اتھو ہی آسان کرا جیرہ کائنات دا مالک اور آندھے اتھا شہرہ کائنات دا مالک اور آندھے اتھا جائیں دے واسطے بنائی ہے او ہی اتھا فرش تے اور آندھے عرش تے ایر آندھے فرش تے توجہ ہو سی تو میں جملہ آگ سا اور آندھے عرش تے چیندے واسطے بنائیے اس اور آندھے فرش تے عرش والے
ٹھیک ہے حیدر ملک توجہ ہے ٹائم میں گڈھیر مل گیا ہی ہوئے چین کائنات بنائیے اور آندہ ہے اتھا جین دے واسطے بنائیے اس اور آندہ ہے اتھا عرشتے ہو او فرشتے امتی نبو الحسن میں بالکل مطمئن جی ہاں ذاکرہ سید نبو الحسن تے بابو شاہ نبو لے جان دے ہو بابو شاہ اتھا ہوں دے انہوں بولا تو میں قرمان لگسی عرش والے استاد جی عرش والے فرش والے کو اکھے عرش والے فرش والے کو اکھے میرا روح منگ دے اتھا ہی آکے بیلوائیں سارے بولو یار سارے بولو حیدری عرش والے فرش والے کو آکھے میں کو آکے اتھا ہی آئے جے کو سمجھ جائیے میرا روح منگ دے میں کو آکے اتھا ہی اتھا ہی ملوان فرش والے آکھے ہک اللہ نونیا ہک نوکر نال گے دیوان ہک نوکر انہوں تھوڑی جن کنات ہوئے آتا ٹھیک آئی ہون مجمع ہی میں بیٹھے ہوں تیرے کوئی کتھائیں کوئی کتھائیں کوئی کتھائیں ٹھیک ہے فرش والے آکھے کلا نونیا گل یاد ہے ایک نوکر غلام نال گدی ونیا سارے یہ رواج ہے چھڑا وڈا بندہ ہوئے سردار ہوئے کہیں پاسے ونیا ایک نوکر غلام نال ہوں دے نا یہ جملہ میں اُنہ واسطے آدھا پیاں چھڑے بندے اگے ہی آدھے ہیں اندھے ہونی آدھیں بھئی پاک محمد چار دیواری دے اندھے روئے نا نا تے بیر جڑا کو جی ہوئے انہوں پتہ نہیں لگ دا سمجھ آئیے وقت یہی کرنے ہیں جو او پیغام اللہ پیغام گھن آندھا ہا پیغام والا کھین آدھا آئی وقتوں کو پتہ لگ دا میں انہا واسطے جملہ پی آدھا فرش والے آنکھے کلا نونیا غلام نال گدی ونیا غلام کون جڑا ملیکہ دا سردارا ملیکہ دا سید الانبیاء ملیکہ دا سردار اے بس روحیں ٹور پہن نوکر دے سردار روحیں ٹور پہن سفر جاری میں تو استاد جی تک پتہ پڑھا ان پڑھا جیاں بندہ میں ہی میں سنی ودہ بھئی پانچی سات آسمان ہن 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 نا انہاں کے سفر شروع پہلا دو جاتری جا چوتھا پنجویں آسمان تے جہویں لے گئے نا جڑا نوکر نائی غلام میری ذاکرے جی تو بھی اوڈا جملہ کوئی نہیں تیرا میں آکھن لگا تیرا او نوکر ہے غلام انہیں سچی دھی دے بابے دے پیران تے ہاتھ رکھا میں آکھے سچی دیدہ بابا سن دے بیٹھے ہو نا سچی دیدہ بابا اللہم صلی اللہ محمد و آل محمد سچی دیدہ بابا دے قدمہ تے دوئے سخی میری حد ختم میری حد ختم نبیان دے سردار نبی فرمائے کے بڑھنی آئی کے بڑھنی آئی وہاں کے سخی اس تو اگر میں تھوڑے نال جلدانا اے میرے پر جلدے مون
ہون میرے پر چل دین ہون میرے پر میرے ریک سو بھائی ہون ہی تو اگاں میں تو نال جلدہ میرے پر چل دین کملی ماں دا پترا و سوچ نہیں من سوچ نہیں من جتھاں ملائکہ دے سردار دے پر جلن لگو جتھاں ملائکہ دے سردار دے پر چلن لگو اتھو اگاں بطول دے بابے دی نالائن دا آغاز شروع تھے نالائن دا آغاز شروع تھیندے بڑے نفیس جائیں جملن تے ایمیں میرے نال سفر کرنے اوہی نا میزبان میزبان اے ہی مہمان میں ہی میں سنی ودا مہمان جائیں میلے میزبان دے کولو پہنچائے نا اگو ہی پردہ اگوں آئی پردہ اے آئیدہ جڑا بانی ہے عابد حسین این جو میں کو دعوت کی تھی تے میں کتھو آیا ہن اتھے جلے میں آگیا میں کو ملے ہی نہیں لبے ہی نہیں میں کو لبے ہی نہیں ملے ہی نہیں میرا ہاتھ ہی نہ گنے چاہ پانی بھی میں خوش بیٹھا رہا سا میزبان ہوئے جڑا دے میں علین دینا میں علین دینا مہمان ہی پہنچ گئے مہمان بھی پہنچ گئے اگوں آئی پردہ اگوں آئی وہ آدم ہے بولین دینا جڑا گی ہے اون دے حکم تو بغیر بولدا نہیں میزبان آ دے نہ میں علیحدہ نہ میں کوئی شے کھانا نہ میرا کوئی پتر ہے نہ دھیے نہ ماں ہے نہ پیو ہے نہ میں کسے دا اگوں آئی پردہ اگوں آئی اتھائی مہمان توڑ ون کے پردے دے بارو جلے وان پہنچے تے بیٹھے مہمان آ کہیں اینی گال نہیں بن دی این گل نہیں بن دی میں کو سروائی تو میرے نال علوا میں کو سروائی میرے نال بول میں سنی ودا پردے دے اندروں کلام ٹھئیے تو سنی ودا بے کلام پہ ٹھئیے کلام تھئیے مہمان میزبان دا آواز سناتا ہے مہمان میزبان دا اولیجا سناتا ہے مہمان میزبان دی چیڑیو کلام تھئیے نا او پہچان گئے سنان گئے مہمان اکھے اگل یاد راسی نہ لے جا آواز سنان گئے مہمان اکھے این اگل نہیں بڑھ دی میں اتنا سفر کر گئے میرے نال ہاتھ ملاؤ میرے نال ہاتھ ملاؤ میرے نال ہاتھ ملاؤ میں سنی ودا پردے چو ہاتھ باہر آئے توجہ ہے نا نہیں پردے چو ہاتھ باہر توجہ میرے ہوئے پردے چو ہاتھ باہر آئے مہمان ہاتھ سناتا ہے لے جا سناتا ہے نا آواز سناتا ہے یہ ہاتھ باہر ہے مہمان ہاتھ سناتا ہے مہمان تو سن سنی تو میرا آواز آندا پہ یار
مہمان میزبان نال ہاتھ ملائے ہاں جی ہاتھ سنجاتا ہے ہاں جی او ہاتھ وچ مندری آئی ہائے سارے بولو نظر آئے میزبان دے ہاتھ وچ مندری آئی مہمان او مندری سنجاتی ہے صدقے بسم اللہ بسم اللہ لے جا سنجاتا ہے آواز سنجاتی ہے اے ہاتھ سنجاتا ہے اے مندری سنجاتی ہے مندری سنجان کے مہمان میرے رے کو یار اللہ دا نام نو مہمان ہائی اتھا عرش تے مہمان ہائی عرش تے اے لے جا سنجاتا ہے ہاتھ سنجاتا ہے مندری سنجان کے مہمان اتھاؤں بے کے تلے ڈٹھے وہ اتھا ہی ستا پیا مہمان لے جا سنجاتا ہے ہاتھ سنجاتا ہے اے مندری سنجاتی ہے اتھاؤں بھائے کہ تلے ڈٹھے وہ اتھائیں ستا پی آئی آکھی ونجا جملہ تھوا کو چنگا لگے تا جملہ وزنی ہے نا مہمان ہی میں چپ کی تھی صدقے جاواں مہمان ہی میں چپ کی تھی میزبان آکھے میرا نبی ہاں جی تک پتہ نہیں تیری تے میری او نویکلی مدد ہے تک پتہ نہیں تیری تے میری او تے کو لوڑ تھیندے اوتھا تو سر گننا ہے صدقے جاواں لوڑ پوے تو میں سارے گننا صرف من سوچے نہیں صرف من سوچنے تو من نہیں سوچنے تھا من ہی نہیں اللہ بھی گھر نہیں بنایا جڑا گھر تو افضل ہوئے سن دے بیٹھے ہو نا کعبہ اللہ دا گھر ہے کائنات اللہ بنائیے نا حج تے کون ہوئے دے بلوم تے دے تو سب سنے ہی کون مسلمان ہوئے دے جرا کلمہ نہیں پڑھتا کیوں نہیں ہوئے دا ونجے تو کو آون کیوں نہیں رہے دے گھر تا اللہ دا ہے انہاں کو بنائیے اللہ ہے پیدا ہی کریں دے روزی بھی انہوں کو دیں دے ولا انہوں کو موت ہی دیں دے دیں دے نہیں پھر تھوڑا جی ہم فرق ہی وے وہ کیڑا سارا کریم خالق ہے کیڑا جہیں اپنا گھر نبیہ تو بنوا کے ولا مولا علی کو چاہتا ہے ولا مولا علی کو جاری تس پیٹرول جو مہانگا تھا ہے ان بندے گھین نہیں رکھ دے مدہ بجلی لگی بنی سڑ دے بیٹھے ہو ہاں اے پیٹرول دے کمالاتن تو سا ان دن ریکھو میرو ریکھو چھرا کلمہ نہیں پڑھ دا نہیں وائن سکتا ونجے تو گواہنی کوئی نہیں رہن دا بنایا تھا اللہ ہے فرش زمین دے دو گھر ہیں دو کتنے دو کعبہ اللہ دا گھر ان دی بڑی ہوئی مخلوق جو نہیں وائن سکتا دو جائے کربلا حسین دا گھر حسین کہیں کو نہیں آکھا تو میرے گولو نہ ہوئے تو کلمہ پڑھ دائیں یا نہیں پڑھ دا شبیر کہیں کو نہیں روکا ہر عبادت واسطے ہر مذہب دے علماء دن پڑھو بے دلیل پڑھو بے دلیل بے دلیل ایسا نہیں پڑھ سکتے سا خیال اندن میں ہی میں نہ کھڑا پڑھ دا
چھیڑا بندہ زیادہ پڑھا ہویا ہوئے ہن نہ بندے کلے بے کے تفسرہ کریں اللہ دی پوری کائنات دے وچ بے دلیل نماز ہے صرف بدلے سے حسین مجلے سے نماز پڑھو تو خیال آنن آنن نا جیڑی مجلے سے حسین ہے پڑھا نہ لیا کہ کربلا سنا نہ لیا کہ ہائے کربلا پڑھا نہ لیا کہ شام سنا نہ لیا کہ ہائے گولی شام رو نہیں پوندے کربلا او شہر ہے جائیں شہر دیر سارے گھوٹ مارے گئے کربلا او شہر جی تا دیر سارے گھوٹ مارے گئے تے شام شام او شہر جیندے ہر موڑ دے ایک شریف پردادار چادر منگی تو وجہ ہے نا انہوں نے صبح بجلی آگئی آؤ بھائی میں ایک جملہ آکھنا چاہنا دا محرم دی رات کو حسین آپ ودا رو دا حسین آپ ودا رو دا تے نا چاہنا میرا تسا حسین میرا مسافر حسین میرا بے وطن حسین پھاری توجہ میں دو ہوئے میرا تسا حسین میرا مسافر حسین بے وطن حسین میرا اللہ حسین حسین بین پوچھے سے بین اپنے آپ کو جیدے ودا رونے اپنے آپ کو چیدے ودا رونے یہ دے اوکھے لفظیں صحیح زیادہ میں ہی ایک دفعہ نہیں ہزار دفعہ موت منگی زندگی دی لوڑ نہیں شبیر آکھے نہیں پھین آکھے نہ ہی اپنا چینے تے رون دے ہی ہیں شبیر آکھے رون دے ہی ہاں نہ ہی حسین دا چینے پھین گوا دا کھڑے اما دی جائی ہوں توحید دے حسین میں آ توحید دا حسین میرے لفظاں نال سے میرے ریک سے توحید بھیڑ کو آکھس اون دئی حسین میں سوا لکھ نبیاں دا حسین میں سوا لکھ نبیاں دا حسین میں وقت بھیڑ کو آکھس اللہ دی ساری کائنات دا حسین میں حسین میں جے کو میں رونا وہ کوئی بیا حسین ہے اور حسین ہے بھین اکھس تو کیڑے حسین کو رونا ہے بھین دا سر جم گیا میرے کو لو پوچھ دی نا میرا حسین تو ہے میرا حسین تو ہے ایک ناد دا حسین میں حسین دا حسین سر تو ہے جے کو میں رونا میرا تسا حسین میرا مساور حسین میرا پردیسی حسین میرے لفظہ نالا منہ تھگڑا نہیں دین حسین بچہ ہے نا سوا لاکھ نبیان دی پاک دا نام حسین ہے سوا لاکھ نبیان دی لاج دھاج دا نام حسین ہے کربلا دا میدان نبی ہیں نہیں اے نین کھڑے 71 لاش چاہیے کتنی ہاں 71 عبرو کٹے ہوئے زخم اچ زخم پھگ دے پیچ گال لیچ پھیرا چونہ لائن ودھی ہوئی ٹبے تے کھڑائے ٹبیت سامنے 71 جنازہ حرامی بدلان دا زور بدل جان دے وے سارے بزرگان زاکرین و فوجان کو بدل سدل حرامی بدلان دا زور حرامی بدلان کا جان لائین چل دی کر میدان اچھا سر تیری انتظار ہے اسا شربت تشیر ون پیو
جملہ ای باب فضل شابی اللہ لیدہ مولا درجات بلند کرے میرے والد مرحوم غلام قاسم خان ہوں وطبوں پڑھے چرے مضمون پڑھا میں انہوں دا نائن چینہ تے لفظی ایسا ہے وادین بدلان دا زور ہوئے ہوا بند تھی وین ہوا رک وین دیئے حسین اچھے جن ٹبے تے آ چڑھے اچھے جن ٹبے تے اے پیران نے تڑیاں کھولی ہنے سا ایمیں مدینے دو مو کی تے اکبر دبا بے تے ہولے ہولے آنکھ میرا امیر نا نا تیرے وطن دی ہوا ہی نہیں لگی پتر ہمائے انشاءاللہ تھوڑے بجڑے جی ہیں یار میرا امیر نا نا تیرے وطن دی ہوا ہی نہیں لگ دی وط بدلن گاج لئیے جلدی میدان اچھا ٹبے تو لتھا ہے عباس کھولو ہے پیراد کٹے بازو چھم گیا کہ عباس تو ڈس تیرے آسرے دے تو میں آلیا جی بھیڑ نال گے نایا میں بھی لازے دا میں مانا دسا میرے بات تریاں بھیڑیں کن وننا ہے میں تو اگو ودہ سنوا منا چاہنا ودہ شبیر دا اکبر دے باب ودہ کی میں کیتے بستورا نا تھک دے دنی ویپ ہے 71 لاس جو چاہیے سے آن دا بھیڑ دے دروازے ترے 71 لاش آن دا بھین دے تھرواز اللہ جانے کوئی مجبوری ہے جلے آخری سلام کرنا ہے بھین دے دروازے تے نہیں آئے انہوں پہ چکان ڈالے پاس حکل ماری اس پترہ موئی بھین بیرا سرین دے تڑپی اما فضا ہے تو میرا بیرا کنو کھڑا سڑیں دے لو جی اکل ماریت بیرا مامی بین تیگو بیرا ودا سڑیں دے میری سین ابال قدم چین اما فضا ہے میرا بیرا کنو سڑیں دے شیڑا بندہ مدلس جائیں میں پہلا لفظ مسائب دادا پیا اتھائی اکبر دے باب ایشو جی بین کی تھے 71 لاش تڑپیے شبیر آسمان دو رچ میرا اللہ میرا اللہ میں ایڈا غریب تھی گیا میں ایڈا غریب تھی گیا جیڑے سجن میرے کولو ہک پل نین ویس دے ہون جو میں سرین دا میں جواب کوئی نہیں رین دا خیمہ دے در تو کوکا یہ بھیڑ مر ونی انو والا سیدو خیام دے در تے آکڑ بھیڑا کا زندر لنگا بھیڑ کو آکس کئی مجبوری ہیں میں کو اندر نہیں آوانے دیا بھیڑا کا میں کو جاس بھیڑ کو آدھا کڑے ونی مجبوری ہے جائیں وے لے دا میرا جرنیل مارا ہے نا کوئی ویلے دا انہا کمینہ دے ڈر لہے گئے مطمئن میں اندر دے کو ملن آوان تے کوئی دروازے تے باروں اچھا علا پیا تین کو آدھا کھڑے میں مرن تو پہلے مر ویسا بین آگز بھئی مجبوری صدقے جاؤ بھئی مجبوری بین کو آگز روچی مجبوری ہے پونے میں دیکھو ملن بیانے آمین اتھا ہی رستے دوی جی کمینے میں کو تیر مارا ہے میری پہشانی جو لگے میری پہشانی پھٹ گئی ہے میری رات نہیں رک دی مطمئن میں اندے رہاں کوئی میرا پردے دار مارون ہے بیا کوئی مویا یا نمویا میری معصومہ ضرور مروے سے انشاءاللہ تھوڑے بجڑے جی میں یار تو سوست دے رہو اے تری جا لفظ آکھس امان دی جائی امان دی جائی
تیلے بھین کو آکھے سنا تیر مارس تی زخم ہے خیام دے اندر کھڑ گیا اندر لنگ ہمیں نا اجا میں چادر بچائی کھڑیا پٹیاں منن دی ہے لوکا تری جی مجبوری اتھائی بزرگا دینی میں کناب دی چوب دے متھا رکھی کھڑے تی تھڈا سا بار کے بھین کو آکھے وڈی مجبوری ہے ہون میری فوج موک گئی ہے ہون میرے گھوڑے دی واگ نپڑنا لا کوئی نہیں رہ گیا کہے گو آگا گھوڑا نپے میں اندر تے کو ملانا انشاءاللہ تو ساباد رہو بھیڑا کس تیری فوج مک گئی ہے تو میری حاضر ہے میری حاضر کہے گو بھیجے سے بی بی آکھے تیری دھیئے میرا سپاہی ہے تیری دھیئے میرا سپاہی ہے شبیرہ کہے او دھیئے جوانی ہوئے شبیرہ کہے کہے کو بجے سے بھیڑا کہ تیری دھیئے میرا سپاہی ہے شبیرہ کہے او دھیئے میں پیوا میں زخمی اتنا میری حالت دیکھ کے مرنا ہوئے جی میں پھپی نال کھڑی آئی نا نکے نکے ہاتھ بان گیا دی بابا اگے تے کو ملانا دیا ہم دھی بان کے اگر مل دیا ہم دھی بن کے آج پیانیاں کہیں دا فوجی بن کے آنکھیں جڑا لازہ کھڑے میں تے کو بابی نہ سجا تھوارے بجڑے جی من آو بسم اللہ آو بس سیدادہ تشریف گینے میں ان زیادی لمبی مدرس نے پڑھا یہ جملہ واجب نہیں میں آؤ جب سمجھ دا حسین فرمایا اپنا فوجی بھیج میری سین مسومہ گوا کہ وانج برکہ پا برکہ پا وانج پیو دے گھوڑے دی واگ نہ پا میرا زخمی بھی رہا ہے روان میں نہیں سن دے بیٹھے ہو وہ کون روان میں نہیں فاری توجہ میں رو ہوئے بزرگی میں پڑھ دیں مولا درجات بلند کرے باب عاشق شاہ لوٹ جہاں لے دے وہ پڑھ دا چار سال اندھی دی چھوٹا جیاں برکہ سارتے خیمہ دے بیر کا دم این ہاتھ نال پیو دے گھوڑے دی واگ نہ پیس این ہاتھ نال نٹھا نسی تیری توجہ نہیں این ہاتھ نال گھوڑے دی واگ نہ پیا دی اللہ اندر لنگوان بھینی سرینی بھیانے کیری غربت اکبر دا بابا دید ہاتھی چمدہ کھڑے فراد تو دیکھ گیا دے اپاس میری غریبی تو دیکھ میرے گھوڑے دیواغ نپن میری دی آئی کھڑی ہے انشاءاللہ تو ساباد رہو بس بس سلام کر کے چڑھیں میں مقامہ بیان دو وین سنا وہاں جتا لتا ہے اتا کٹھا نہیں جتا کٹھا ہے اتا دفن نہیں سنائی میں جائیں کہ جملہ جڑے زوار بیچن وہ دیکھیں جڑے نہیں گے مولا عیسیٰ لگن میں نے لتھا کی تھائیں ہے اوہ تھا کٹھا کی تھائیں ہے خیام سادات کی تھائیں ہیں لچوئے وے خیمے اتھا ہیں شبیر اتھا لتھا ہے زین تو زمین تا ہی ترونجا منٹر لگے زین تو زمین دائیں ترونجا منٹر لگے سوکھا سوڑے سوکھا زین تو زمین دائیں ترونجا منٹر لگے آپ پہ لتھا نہیں کوئی بارش لتھی ہے اوہ ایدے ظلم دی بارش آئی ایدے ظلم دی بارش بزرگی میں پڑھ دے ہیں اوہ بارش تے ترونجا منٹر میں تو سخت پڑا کرا نہیں ہوں بارش تے ترونجا منٹ سفر بھین دے خیمہ دو کریں داری ہے بھین دے خیمہ دو کریں داری ہے بھین کھڑی آئی اتھا خیمہ دے دارتے سامنے ہی کنا چیڑا بندہ زندگی چھے نہیں رن میں ہوں دی اکھ دا زامن جو توجہ ہے بھین دے اکھی دو بھیرا اولے تھی گئے بزرگا دین زندگی پہلی دفعہ غازی دی بھین سر تو چادر لہائیے
چادر لہا کئی کناعت دی منت کر کے بی بی آکے اگھاں ٹر دی جو لو میں سجدہ دیکھنا ہے شالا تھارے بجڑے دی شالا تو سابات کناعت گوا دی گئی ہے تھارے بجڑے دی من جک سمجھ آئیے ای کناعت گوا کس تو اگھاں ٹر دی جو لو میں سجدہ دیکھنا ہے چکی جا دلتا ہے نیٹس تب ہین آئی کھڑی ای باب زین بیات کوئی میرے لفظان دی سمجھ آئیے او لہن علی جا تو تیرہ دے پتھرہ دی سواری کر کے اتھا آلت ہے بھین کنات چور کے باب زنبیت کھڑیے ساری مدلے سن میں پڑھ نہ سکتا سیدہ دہ تشریف گھن ہے میں زیادہ لمبا نہ ہوں لتھ ہے دے آکھ لوگو میں غریب ہاں میں بزرگا دے انڈا پوتروں میں نگ دی ہوئے حسین دی چلو میں ہی تو یہ آسان کر کے جملہ آکھ دے ماں نو لکھ کتنا نو لکھ کٹھے آکھ مارو نو لکھ کٹھے آکھے مارو ہکی دھی آکھے نہ مارو تھی آکھے نہ مارو لوگوں میں غریبہ ڈاڑی کو نہ اللہ کٹھور جلی اکبر دا بابا لتھا بیٹھے تیرہ دی بارے شروع ہے سن دے بیٹھے ہو یہ جائیں گھوڑے دے قدم چمنے کملے ہیں بانی مدلسی دی وفا اتنی ہے جل شبیر زین چھوڑیے تو نال بارش لتھی ہے نا اے چکر ودا مرین دے بھج بھج اے آدھے تیر میں چلے سا مطا اے بچ پووے اینیا بینی دعا کرے سر انو پنجویں حقل مسومہ ماریے انو پنجویں چکر گھوڑے مارے چکر مرین دی جا قدم روکیس شبیر دے قدمت مو رکھ کے اپنی زبانی جا کے اکبر دا بابا تیر آمنی تا آپ جلے پتھر آمنی تا آپ جلے شبیر آگے تو اوکھے ٹیم چھوڑ کے کن وین ہے آدھے ویندہ کی نہیں نا فاو جاندہ زور ہے تیری دیت ہے کو سدے دی ودی ہے میں تیری دی کو گھنن ویندہ اوکو را نہیں لبدا آدھی ودی ہے بابا دی رول گئی یہی شالہ تو آباد رہا ہے بس انہوں گھوڑا ٹورا ہے تو آباد رہا ہے فوجان دا زور ہے تیری دھی رول گئی ہے میں تیری دھی کو گھنڑ میں نا جوانی نصیبوں نے انہوں گھوڑا سامنے آئے مسومہ بائیں بدائیں بابے دا گھوڑا راہ نہیں لگ ہر عالم زاکر اپنے رنگ اچھ پڑے لیکن جی میں بزرگاں پڑے بابا انتظار شاہ سیدیں گھوڑا فوجان ہٹیں دا آئے دھی نال ٹر دی آئیے میں تو ہی میں پڑھ سکتا ضروری نہیں میں ہوں پڑھا دے تو روح میں گھوڑا فوجہ ہٹھیں دا ہے تھی نال ٹر دی آئی آئیے تا لمحے دی ہوا اوپے گزر دی پئی آئی اوپے دی ہوا لمحے ہائیں ڈاڑی یہ اوپے حسین ہے میں سرے سا جائے ملے شبیہ آنے نا میں سرے سا میں عدد تو آگو مدلے سنو آگے نا یہ اوہ حسین ہے اتنی بے شک سائی گھڑت جملہ سن دھی جو ملان آئیے پیو کو تے پیو تے دھی ملے کی میں ہیں اے ہی میں دھی بھائی ودھائیں ہی میں پیو دے گل نہ آئیاں تھی بھائی ودھائیاں پیو دے گل نہ آئیاں پیو ودھائیاں تھی دے گل اوکھیاں آئیاں آکھے سائی تے کو ملا نا میں تے کو گل نہ لا سکتے میں تے کو مل نہ سکتے شبیر آدھے تو ہی تے ہک منٹ میری جھولی چھوڑ میں تیرے ملن واسطے چھا جڑے نا دی آکھ کی میں شبیر آکھ تو دے دی رائے نا میں چھا جڑے نا دی نال کھڑی آئی پیو تیر چھکڑے شروع کی تن غیرت مندو جلے پنجوہ تیر اکبر دے بابے چھکے نا ہاتھ بن گیا دے بابا اوکھا نہ تھی بس میں ولی ہوئے نیا شالہ تھوڑے بجڑے جی آنے شالہ باد رہو تو سو وسدے ہو بابا اوکھا نہ تھی میں ولی ہوئے نیا
پیو دی جھولی بیٹھی ائی سات قاتل ہیں چھیاں پیچھے ول گئے ستواں شمر کمین آکھو لانا تو بس یہ انگلی تے خنجر پھرے دا ہندا ایویں ایندے انگلی تے نہیں اکبر دی بھین دے جگر شالا تو بعد رہا میں جے کوئی اشارے دا سمجھ جاندی ہے کئی قدمت رک گئے رک میں کرائی نہیں پڑا کہیں کمینے دی جراتی نہیں کہیں سیدزادی دا نگاہ کو سن دے بیٹھے ہو کہیں دی جراتی نہیں کہیں دی نگاہ کو پرے رک ہے پتہ ہے اس دی پیاری ہے اس جنے گالی بیٹھا کریں دے شاید دی ہوئے پوچھے سکبر دا بابا کہیں دے نال گالی شبیر آدھے دی ملن آئیے کمینے آگئے اکبر دا بابا اوکھے جائے مدی کیوں سدائی شبیرہ دے کمینہ پیوہ دے نکوئے دا دیاں سدائیاں نہیں وینیاں میں جو آدھا بیجائے میں لوگوں میں غریب میرے بچے مارے گئے میرے برا مارے گئے مدی آئی سوڑک مل رہی ہے چھیڑا بندہ زندگی جنہی ہونا میرے سام گونجن یہ راؤں کا جملہ کمینے آگئے اکبر دا بابا عید سامنے کسڑائی یا ہی کو خیمے بھی جنہیں جبیرہ دے دو دیر کا اڑے خیمے والویزی تو آباد رہے اکبر دے بابے تھی دا سار جم گیا گئے خیمے والوان خیمے والوان پیو دی گوا گئے خیمے والوان خیمے والوان دیا گئے بابا اے کون ہے جڑا تیرے جینے جھڑ گرے میں حسین آگئی ہو میرا قاتل کہیں سوکھا سنے شبیر آگئی ہو میرا قاتل جھولی چھوڑ کے پیو دے گو ہاتھ بدی گھڑی ہے آدھیا بابا اے تیرا قاتل میں پل نہیں ہے آؤ میں کو خالی رولا شبیر آگئی کیلی شمجھنی ہے اوکھے جائیں کیڑی سے منگ دیئے میرے رکھیں اللہ واسطے شبیر آگئے اوکھے جائیں پیو گلو کیڑی سے منگ دیئے آدھیے بابا یہ کچھ میں منگ دیا جو اے تیرا قاتل ہے بابا تو اپنا سار سجدے چلا کمائیں تیرے گال پہ گال رکھ دیا بابا چھوڑو بس میں مکہندہ پہ دوں میں رو ریکھو بابا اے تیرا قاتل تو اپنا سار سجدے چراکھ میں تیرے گل تے گل رکھ دیا ای کمینے کو آگ نوہ پیو دی تیرے لے خنجر چلاوے ایو جملہ میرا وال پنڈی آکھے ایک سید ماتم گر گیا دے زاکر مولا دا بہو چنگا آئی تھا ہی کس گئی ہویا بیرا ماندے شاعر کپر دی جا مل گئی ہویا چھتری شارج پیو دے قاتل دیا ملتا نہ کریا چھتری شارج پیو دے قاتل تو جھڑگا نہ جلیا تو سب پڑھ سو جاؤ آگے جھول جنا با ٹھیک ہے بابا ہون جی تیرہ قدمہ دے دی ستارہ قدمہ دے بھیڑی حسین سجدے سر رکھا ہے کمینے پہلی درہ
حسین اللہ کو یاد کیتا ہے بیڑی ستر قدم دے قرآن لکھا ہے دی پہلا قدم پیو دو دے پنجوی ذرب چلیے مسوم آوال کھولے چھیوی ذرب چلیے مسوم سارج مٹی رلائیے ستوی ذرب چلیے مسوم مقدل دو دوریے چاچے پاس دل آج دے آج بیٹھی آدھی پیا سایا گاڑیا قتل کرے رہے میرے پیو گوش میر کمیر آدھی خار زراب دے پیرہ